توبه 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 منهنجا مالڪ پنهنجي پناهه ۾ رکجانء پنهنجي ڪٻاڇ ڪجانء هن نئين صديء ۾ ڪهڙا نوجوان ساماڻا آهن جو نياڻين جون عزتون محفوظ ڪونهن جيڪڏهن نياڻين جون عزتون محفوظ نه رهيون ته ويچاريون گهرن کان ٻاهر ڪيئن نڪرنديون توبه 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 مالڪ توبه. آهسته ڳالهاء آهسته. اهڙو ڪجهه ناهي ٿيو جهڙي تون ٿاڦ پيو ٿو ڪرين. اجايو پراين نياڻين تي الزام نه هڻ. ڪجهه عقل کان ڪم وٺ. اڃا تائين ڪنهن جي عزت تي ڪو اهڙو داغ ناهي لڳو. اها مور مڙئي ٻاراڻي ڪئي هوندي. ان ڳالهه کي به مجيري اتي ئي دفن ڪري ڇڏيندو. تون رب کان پناهه گهر. اسان جي گهر ۾ به نياڻي آهي. چريون نئي چار، واڇ وتي سين هڪڙي. بي حيائي ٿي هوندي، بي حيائي. تڏهن ته ڳوٺ ۾ ڳالهيون هلن ٿيون پيون. انهي ۾ مان ڪهڙو ڪوڙ ٿو ڳالهايان، ها؟ جيئن وڻئي تيئن ڪر. جيئن وڻئي تيئن ڪر. ڳالهه سمجهه ۾ اچي نه ڪانه. سدائين هن مائر جو عقل کڙيء ۾. امان نازان، توکي آٽاڻ هڻڻ لاء قضي کي پارو ان جو به باسيو هيم، پر هاڻي ان سان ٿي پيو آهي مسئلو. هاڻي وري ڪنهن ٻي کي ڏسان. امان، اهو لڙ ته مان به ٻڌان پئي. آخر ڳالهه ڪهڙي آهي؟ امان، چون ٿا ته مور راڻيء سان بي حيائي ڪئي آهي. ٻو الائي ڪوڙ الائي سچ. اها خبر شام مجيري وٽ پئجي ويندي. امان، مور اهڙو ناهي. مان به ان سان راند ڪندي جوان ٿي آهيان. ڪڏهن به اسان کي سر مٿي ڪري ناهي ڏٺو. امان، اهو ته آهي، پر راڻي به ته ڪوڙ جهڙي ڇوڪري ناهي نه. راڻي به تکي طبيعت جي آهي. متان مور ڀوڳ ڪيو هجيس ۽ هو چڙي پئي هجيس. ها امان، آهي ته هو به لونگي مرچ. الله ڪندو ته اهڙي ڪا بي حيائي ڪانه ٿي هوندي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.